بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع یک مزنیں گناہے بابتا ایں، یا انا یک گناہ کبیرہ ءِ بابتا ایں، اور آ کبیرہ گناہ ہمیش ایں کہ مسلمانانی سرا سلاہ چست کنگ۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں، عن ابی موسی الاشعری رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال، حضرت ابی موسی الاشعری رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، من حمل علینا السلاح فلیس منا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ ہر یک شخصے مئے سرا سلاح چست بکن، مئے سرا مانا کہ مسلمانانی سرا سلاح چست بکن، فلیس منا، مانا کہ آ چہ مارا نہیں، آ چہ مارا نہیں۔ اشی مانا اے نہیں کہ آ چہ دین اسلام خارج ایں، اشی مانا ہمیش ایں کہ آ مئے سنتاں سرا عمل کنگا نہیں، آ مئے سنت خلاف عمل کنگا ایں۔ اور اشی مانا ہمیش ایں کہ آئیا یک مزنیں کبیرہ ارتکاب کو۔ مسلماناں سرا سلاح چست کنگ یک مزنیں کبیرہ گناہے۔ اور ہنچو اشی تہا داخل بی کہ یک شخص مثال طور پر وتی یک براتے سرا یک چیزے چست بکن، سواء دارے بہ بی یا نہ سیمے، لٹے بہ بی، ہرچی بہ بی، تو آئیا چست کنے پہ وتی مسلمان برات واسطہ، اذیت دیگ واسطہ یا انا آئی نقصان دیگ واسطہ، توری انگا تو آئی گوما مذاق کنگا ئے۔ تو محترم، اے چیز جائز نہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتا، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ وتی براتانی سرا، وتی برات سرا اشارہ مکنے، گو اے سیمانی گوما، گو لٹانی گوما، گو اے سلاحانی گوما۔ تو بیت کا کہ شیطان شمارا اے گناہ تہا دور بدنت و واقعی شما ہمے سلاح یا کہ نہ ہمے لٹ و سیما وتی براتان سرا چست بکنے۔ و دگہ روایت تہا اتکا صحیح مسلم گا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ ہر یک مسلمانے وتی دومی مسلمان برات سرا یک سیمے چست بکن یا کہ نہ سیم سرا اشارہ بکن، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، فإن الملائکة تلعنه حتی ينزع وإن كان أخاه لأبيه وأمه۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، ہر یک شخص وتی آدگہ مسلمان برات سرا یک سیمے چست بکن تو فرشتہ کرام آئی را لعنت کنا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رندا ارشاد فرمائینت، توری آ آئی حقیقی برات بی۔ چہ اے حدیثاں چی ظاہر بی عزیزان محترمہ کہ سلاح چست کنگ یا انا لٹانی و سیمانی چست کنگ وتی مسلمان براتانی سرا پہ آیانی اذیت دیگ واسطہ یا انا آیانی نقصان دیگ واسطہ، توری یک مذاق، یک مسلمان شی وتی برات گوما یک مذاق کنا جائز نہیں۔ تو دین اسلام چہ اے وڑیں چیزانا مسلمان منع کتگاں۔ تو باید انت کہ مسلمان چہ اے وڑیں چیزاں چہ پہریز بکناں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگ توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔